السلام علیکم دوستو، اڄ دی سرائیکی شاعری ہے جیڑھی میں اپݨے پردیسی بھراواں دے ناں کریندا کہ جیڑھی جان کوں جان سمجھدا ہئیں، جیڑھی جان کوں جان سمجھدا ہئیں، اوں جان دا واسطہ ہئی ول آ۔ جیندی جڳ توں شان نرالی ہے، جیندی جڳ توں شان نرالی ہے، اوں شان دا واسطہ ہئی ول آ۔ مہمان غنیمت ہوندے ہن، مہمان غنیمت ہوندے ہن، مہمان دا واسطہ ہئی ول آ۔ معصوم دوریاں ٻہوں تھی ڳئن، معصوم ہݨ دوریاں ٻہوں تھی ڳئن، رمضان دا واسطہ ہئی ول آ۔ جیڑھی جان کوں جان سمجھدا ہئیں، اوں جان دا واسطہ ہئی ول آ۔